او ڀاء. ها ڀاء. هزار رپئي جو ايزي لوڊ ڏي وي آء پي دعا ڪندومانء. ڇو ڀاء هتي الائي نه هتي ايزي لوڊ ڏيون توهان کي. ڏي نه پوء وي آء پي دعا ڪندومانء. ڀڄي تان. ٺيڪ آ تون ڀلا ڏي ته سهي 500 رپئي جو ڏي ڏيائين ٿو 500 رپيا. پئسا ڏي پئسا اٿئي. آهن آهن بلڪل آهن ڇو. ڪاٿي اٿئي. هي ڏس. ڪان نه اٿئي. هي آهن نه 500 رپيا ڏي تون 500 جو ڏي پهريون بابا. نه ڀاء بعد ۾ نه ڏين ته. اعتبار ئي ناهي ماڻهن جو، ڪير وٺندو توکان. هن کي ڏسو غور سان، هي آهي دٻلي جو دوست، اهو به بچپن جو، چيڪل، پر هن وقت هي گولڊن پبجي سڏائي ٿو. ڏسون ته اڳتي ڇا ٿو ڪري. اي جمن هيڏي دا ها هي الائي نالي جوس ري وي آء پي دعا ڪندو مان هڪڙي وي آء پي نه پئسا ڪڍ پئسا پئسا ڇا آهي الائي نالي گهرائيندو نه بابا. نه پئسا ڏي الائي نالي تي پئسا ڪڍ پئسا اڌار اهو ناهي. وي آء پي دعا ڪندو مانء. وي آء پي دعا ڪندين پر پئسا ڪڍ پو. ٺيڪ آهي تون کڻي آ پئسا ڏيانء ٿو. ڪڏي آ يار پئسا. ها هي آهي نه ڏس گهڻي وا. هي 40 روپيه جو. 40. چتوڙا باغن مان وو ويا ڄمون لاهي ابي کي چوان چتوڙا باغن مان وو ويا ڄمون لاهي هار نثار جا لاڙئون گهرايا هار دٻلي جا لاڙئون گهرايا تنهنجي متان مان وو هيرا جڙايا ڀڳت دٻلي جي ابي کي چوان حيدرآباد مان گهرايم ڀڳت دٻلي جي ابي کي چوان حيدرآباد مان گهرايم چتوڙا باغ ڏي ٻاوو ويا ڄمون لاهي ابي کي چوان بس ابا غريب شدا اڳي دور ۾ زيفا هونديون هو ڪراڙيون ڪوليون اهي سيرا به چونديون هو ابي کي چوان ۽ رلي به سبندي هو هاڻي هي بس نئون دور اچي ويو آ هر ڪو سبيل ڪپڙا ٿو وٺي پيو ابي کي چوان رليون هر ڪو بازار مان وٺندو پيو آ ابي کي چوان ايڏو سکر جي پاسي ۾ هجي ته روڙي وٺو اهو روڙي چوان ٿي پئي ڇا چوندا آهن ٺيڙهي ٺيڙهي وٺو اهي رليون ٽنگيون پيون ڏبا رڳو تها آهن انهن جا هي جيڪي مٿيان وارا آهن اهي رلي باقي انهن جا تها آهن ئي ڪونه سبڻ ڏکيو آهي هن دور ۾ ابا اسان سبيتيون هسي ابي کي چوان رليون اهڙيون سبيتيون هسي جو ٽڪ جون رليون هونديون هو هاڻي اهي ٽڪ رهيو ئي ناهي هاڻي رليون اهڙيون ٿيون اچن پيون بس ٺهيل ٺڪيون هاڻي سلائي تي ڪڍي پيو هٿ سان ٽوپو ڏيندي هئي هر زائفا ابي کي چوان. سنڌي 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 سنڌيء ۾ چئبو اهڙا لفظ جيڪي جيڪي سمجهه ۾ اچن اسان هتي رڳو رڳو اسان هتي هڪ ٻئي جي خدمت ڪرڻ آيا آهيون نه ڪي جهيڙا جهڳڙا ڪرڻ آيا آهيون ها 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 اها اٿئي تعليم سائين اها تعليم سيکاريندي اٿئي اهڙا لفظ جيڪي جملي ۾ ٻن لفظن ۾ ٻڌائي سگهو پر مان اسڪول اچان پيو مينهن وسي پيو ها اهو مينهن وسي پيو. پٽ دٻلا هاڻي 15 16 سيپٽمبر تي اسڪول کلندئي ابي کي چوان ها ڪجهه فيس جو بندوبست ڪري وٺ ڪمائي وٺ ابا ته فيس ڏيڻ جهڙا ٿيون باقي ته گهر ۾ ته روپيو ئي ڪونه پيو آ ابي کي چوان. اما فيس ٿي ويندي رڳو جلدي ۾ ڪو ڪم ملي پئي نه پوء الله مالڪ آ ها. ها ابا تعليم ضروري آ تعليم کان بنا ڀلي اکيون هجن ته به ماڻهو ڄڻ انڌو ابي کي چوان. او اما پڙهندومانء ضرور جهڙي به تڪليف ٿيندي پر مان ضرور پڙهندس ها ها. السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام ابي کي چوان. ويهو ابا ويهو. ها ماسي ويهون ٿا. ماسي چپران تون خوش آن؟ دٻلا ٺيڪ آن تون؟ ها ماسي. ها ابا خير لڳو پيو آ. مان سڃاتو ڪونه ابي کي چوان تون ڪير آن؟ ماسي چپران لڳي ٿو ته تون پوڙهي ٿي وئي آهين. مان سليم گونگي جو پٽ، هڪ ئي پاڙي ۾ رهندا هئاسين ۽ مان ننڍي هوندي دٻلي سان راند کيڏيو آهيان. توهان مون کي چيڪل چيڪل سڏيندا هئو، ياد آيو؟ سليم گونگو اهو جنهن جي زال ننڊ ۾ هلندي هئي ۽ پوء ست ٻار ڇڏي ڀڄي وڃي. مان ان جو پٽ آهيان. ها ابا سڃاتو. توهان يتيم ٿي پليائو ڏاڍا ڏک ڏٺا اٿو ابي کي چوان ماء به ڇڏي ويو ابا غريب شده هئا. ماسي چپران الله جا گنج آهن. ٻن ڀيڻن جي شادي ڪرائي آهي محنت ڪري. باقي هڪڙي ڀيڻ ويٺي آهي جيڪي هٻڪي ڳالهائيندي آهي. هاڻي بس ان جي شادي ڪرائڻي آهي. ابا همت ڪيئي گهر کي به هلائي پنهنجي ڀينر جي شادي به ڪرايئي. ها هاڻي ابا هن دٻلي جي پارت تي هن کي به ڪنهن روزگار سان لڳائي ته توسان گڏ ڪم ڪري ابي کي چوان. ها ماسي ان لاء ته آيو آهيان. ها ابا تون دٻلي سان ويهي ڪري ڳالهيون ڪر ڪچهري ڪر ته مان چانهه کڻي اچان ابا قينچي ڪاڏي وئي هي پئي آ ٿي چدي هتي. هيڏي ڪم مليو اٿئي يا اڃا وتيندو گهٽيون وزٽ ڪندو. يار چيڪل. چيڪل نه گولڊن پبجي. ها يار گولڊن پبجي اصل ۾ ائين آهي مان جنهن وٽ به ڪم تي بيهان ٿو نه اهو مونکي ٻئي ڏينهن تي ڪڍي ٿا ڇڏن. ان جو مطلب ته تو ۾ خرابي هوندي نه تڏهن ته توکي ڪم مان ڪڍي ٿا ڇڏن. يار گولڊن پبجي اصل ۾ مسئلو اهو آهي جيڪي گراهڪ ايندا آهن نه مان انهن کي سچ ٻڌائي ڇڏيندو آهيان بابا هي شيء خراب اٿو هي شيء نقلي اٿو ۽ پوء وري مالڪ ٻڌي وٺندا آهن ته مونکي وري اتو دڪان تان باقاعده ڪٽي ڪري ڪڍي ڇڏيندا آهن. هيڏڙي دٻلا، جي سچ ڳالهائيندي ته ترقي ڌوڙ ڪندي ڇا؟ ڪوڙ مان ڪم وٺ بابا، ڪوڙ مان، پوء ڏس ڪيئن ٿو ترقي ڪرين. ابا هيڏي ٻڌ، هي جن به ترقي ڪئي آ دنيا ۾، انهن ڪوڙ ڳالهائي ڪري ترقي ڪئي آ. ڏس دٻلا، ڪنهن ڪوڙ ڳالهايو هوندو، ڪنهن اٽڪل سٽڪل ڪئي هوندي. سمجهين نه، سڌي آڱر تان گيهه ناهي نڪرندو. سمجهين نه بابا. ڪجهه به هجي، اسان ڀلي بک تي هجون، پر اٽڪل سٽڪل ڪونه ڪبي. ڪوڙ ڳالهائي ڪري ماڻهن کي نه ڦربو بابا. پوء سڄي عمر ماسي چپران جي آسري هوندين ڇا؟ مري وڃين ته پوء ڇا ڪندين؟ ها؟ ڏاڏو اوٻايو چوندو آهي، انسان محنت ڪندو رهي، الله سائين هڪ ڏينهن ان جي پاڻهي مدد ڪندو. جڏهن الله ان جي مدد ڪندو ته ان کي ڪير به ترقيء مان روڪي نٿو سگهي. ٻڌئي سائين؟ بلڪل ائين آ. مون کي ڏس، مان پهريان توهان جي پاڙي ۾ رهندو هوس، هاڻي ڪڏهن ڊفينس ته ڪڏهن طارق روڊ. واهه يار واهه، تون ته ڏاڍي جلدي ترقي ڪئي آ، صفا انگريز لڳو پيو آ. ڀلا ٻڌاء ڪهڙو ڪاروبار ڪندو آن؟ پهريان مون سان واعدو ڪر ته تون مون سان اهو ڪم گڏجي ڪندين. ته پوء مان توکي ٻڌائيندس ته مان ڪهڙو ڪاروبار ڪندو آهيان. سمجهين؟ گولڊن پبجي صاحب، جيڪڏهن مون کي اهو ڪم سمجهه ۾ آيو ته مان توسان گڏجي ضرور ڪندس. سڀ آسان ڪم آ. محنت جي به ضرورت نه ۽ پئسا به جام. واهه يار واهه، محنت به نه ۽ پئسا به جام. پوء ته يار اهو ضرور ڪبو. ٻڌاء ٻڌاء ڪهڙو ڪم ڪندو آن؟ دٻلا مون کي يقين هو ته تون مون سان گڏ ڪم ضرور ڪندين. ڏس مان اٽڪل سان ڪمائيندو آهيان. ڪنهن به وڏي شوروم جي سامهون بيهندو آهيان. جيڪو به ماڻهو گاڏي خريد ڪرڻ ايندو آهي نئين، ظاهر آهي ان وٽ 20 25 لک روپيا هوندا. مان ان کي صدا هڻندو آهيان. بابا الله جي نالي تي نئين زيرو ميٽر گاڏي وٺي ڏي وي آء پي دعا ڪندومانء. نه ته جيڪڏهن تون گاڏي وٺندين اها ٻاهر ايڪسيڊنٽ ٿي پوندي. نڪرڻ سان ئي ماڻهو ڀؤ ۾ اچي ويندا آهن گراهڪ ۽ اهي مون کي گهٽ ۾ گهٽ هزار 2000 ڏئي ويندا آهن بابا جان ڇڏ فقير ۽ پوء انهن کي مان وي آء پي دعا ڪندو آهيان وي آء پي دعا ائين ئي ڪنهن پيزا هٽ جي سامهون بيهندو آهيان پيزا 1500 1600 1000 1100 جو آهي اتي چوندو آهيان بابا پيزا وٺي ڏي هڪڙو نه ته اهڙي دعا ڪندومانء جو پيٽ ۾ سور پوندوئي. ماڻهو ڀؤ ۾ اچي ويندا آهن، سؤ ٻه ڏئي ڇڏيندا آهن. ائين ئي مان اٽڪل سان ڪمائيندو آهيان ۽ ان ۾ مون کي ٻه ٽي هزار ٺهي ويندا آهن. تڏهن اڄ ڏسين ٿو ته منهنجا روپ اي ڀائي اڄ پنهنجون گاڏيون آهن ۽ پنهنجا بنگلا آهن. نه ڀا نه، اها اها اٽڪل نه پر دوکو آهي هڪ ماڻهوء سان. ها اهو پنڻ آ سنئون سڌو پنڻ، مان نه پنندم بابا، مان نه پنندم. ڇا جو پنڻ آ ڙي دٻلا ڪنا، چڱا ڀلا ماڻهو امداد وٺندا آهن، پوء ڇا اهي به پنن ٿا؟ جيڪڏهن اسان اٽڪل سان ڪمايوسين ته اهو پنڻ ٿيو. هه؟ گولڊن پبجي صاحب ڪجهه به هجي پر مان اهو ڪم نه ڪندس ڇو جو مان پنڻ نه ٿو چاهيان. مان پڙهي تعليم يافته ٿي ڪري وڏو ماڻهو ٿيندس، پنهنجي محنت مزدوري ڪندس. هاڻي پٽ تون مون سان گڏ پنندين، سمجهيئي نه؟ هڪڙو هٿ تنهنجو صرف ڪٽائيندم، ماڻهو احساس ڪري توکي پئسا ڏيندا، باقي تنهنجو پنهنجو دماغ آ تون ڪيئن ٿو ڪمائين، هه؟ بابا الله جي نالي تي ڏيو، بابا الله جي نالي تي، بابا مان دٻلو آن، چپران جو پٽ آن، بابا منهنجو هٿ ڀڳل آ، بابا الله جي نالي تي ڏيو، بابا مان چپران جو پٽ آن، دٻلو منهنجو هٿ ڀڳل آ، بابا ماندو آن، بابا بابا بابا. نه با نه، مان نه پنندومانء، تون پنهنجي چانهه پي ڪري کيس ڪوئي تون هل هل بابا. ٺيڪ آ پٽ، تنهنجي مرضي آ. نه ٿو پنين ته زندگي ڀر ائين ٿاٻا کائيندين. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.